سراج الحق صاحب 27 کوں ماݨے امداݨے آندے پئن۔ تساں تمام دوست اور وسیب کوں اساں اے اپیل کریندے ہیں کہ اوں ݙیہاڑے 9، 9:30 وڄے ماݨے تشریف گھن آؤ، انہیں دا اساں استقبال وی کریسوں اور انہیں دیاں ڳالھیں وی سݨسوں۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی سید المرسلین، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ انتہائی محترم مکرم جناب واحد بخش مخلص صاحب، نامزد امیدوار حلقہ پی پی 291، جناب قاسم خان صاحب امداݨی صاحب، جناب سعد رفیق چنگوانی صاحب، جناب رب نواز خان بزدار صاحب، میݙے عزیز دوستو، نوجوانو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایں دھرتی دے اتے کم و بیش 1,24,000 پیغمبر مبعوث تھین اور انہیں تمام انبیاء the mission اللہ دی دھرتی تے اللہ دا نظام کوں نافذ کرݨا۔ جماعت اسلامی the mission سن 1941 کولو، جیڑھے ویلے پاکستان نہ بݨیا ہا، مولانا مودودی رحمۃ اللہ علیہ ایں مشن کوں گھن کے چلن اور اڄ تک اوں مشن تے ساݙے لوگ گامزن ہن۔ اساں سیاست کوں دین سمجھدے ہیں، جیویں علامہ اقبال نے فرمایا نا، جدا ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگیزی۔ تساں آپ ݙیکھ گھدے اپݨے ایں وسیب دے وچ 75 سال کولو جنہیں لوگیں نے ساݙے اتے حکمرانی نہیں کیتی، بلکہ سواری کیتی ہے، سنیہے تے ووٹ گھدن۔ لیکن تساں آپ اندازہ لاؤ کہ بھئی انہیں 75 سال تک ساݙے مظلوم، محروم، غریب طبقے واسطے کیتا کیا ہے؟ ایں 21ویں صدی دے وچ ساݙے کولو صاف پاݨی پیوݨ دا کوئی نہیں، ساݙے علاج معالجے واسطے ڈسپنسری کوئی نہیں، ساݙے ٻالیں دے واسطے کوئی سکول کوئی نہیں۔ تساں آپ ݙیکھ گھنو، ایں پوری کانسٹیچوئنسی دے وچ، پورے این اے دے حلقے دے وچ اڄ کولو جیڑھا 40 سال، 50 سال پہلے سکول بݨیا، اوہو سکول ہے۔ ٻیا کوئی گورنمنٹ دا کوئی سکول کوئی نہیں، کوئی ہسپتال کوئی نہیں۔ اور بلکہ زیادتی دی حد اے ہے کہ ساݙیاں دھیریں، بھیݨیں، ماواں ایڑیاں رگڑ رگڑ کے جان ݙے ݙیندن، لیکن ہسپتال تک پہنچ ہی نہیں سڳدا۔ میرے بھراوو، میرے دوستو، اے محرومیاں ہن۔ اور ساݙے انہیں سرداریں نے ساݙے نال ظلم دی حد اے کیتی ہے کہ انہیں the mission اے آ کہ ایں پبلک کوں بکھا، ننگا، بے روزگار رکھو تاکہ اے گوداگیری ساݙی قائم رہ ونڄے۔ انہیں چلدیاں ہویاں فیکٹریاں گھن کریں، انہیں کوں بند کر کے کروڑاں روپیہ گورنمنٹ کولو قرضہ گھن کے او ہڑپ تک کیتے، کوئی نویں فیکٹری نہیں گھن آیا جو ساݙے انہیں مزدور لوگیں دے واسطے کوئی روزگار مہیا تھیوے۔ ایں ڳالھوں جماعت اسلامی نے ایں دفعہ اساں پورے ضلع دے وچ اپݨے کینڈیڈیٹ جماعت اسلامی نے کھڑے کیتن، اور انہیں دے وچ صرف ایں نہیں کینڈیڈیٹ، کینڈیڈیٹ وی الحمدللہ واحد بخش مخلص صاحب جیسے بندے صالح اور اہلیت رکھݨ والے اور بہادر، دلیر، کیونکہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من رأى منکم منکرا فلیغیرہ بیدہ فإن لم یستطع فبلسانہ فإن لم یستطع فبقلبہ ذلک اضعف الایمان۔ مومن دے ترائے درجے ہن۔ اللہ دے رسول نے فرمائے، مومن دے ترائے درجے ہن۔ مومن جیڑھا ہے، او بزدل نہیں تھی سڳدا، لغور نہیں تھی سڳدا، بے غیرت نہیں تھی سڳدا۔ مومن دی پہلی صفت اے ہے کہ او اگر کہیں وی مظلوم دے اتے ظلم تھیندا ݙیکھے، تاں چیتے آلی کار جھپٹ کے اوں ظالم دا ہتھ پکڑے۔ اے پہلا درجہ ہے ایمان دا۔ ݙوجھا درجہ اے ہے کہ اگر او ہتھ نہیں پکڑ سڳدا تاں شیر آلی کار گرج کے روکے تاں سہی اوں برائی کولوں۔ اگر او وی نہیں کر سڳدا تاں کم از کم مومن دا جیڑھا ضعیف ترین درجہ ہے، او اے ہے کہ کڑھدا تاں رہ ونڄے۔ میرے بھراوو، میرے دوستو، ہݨ اے 21ویں صدی ہے، اے سوشل میڈیا دا دور ہے۔ ہر بندے کوں پتہ ہے کہ بھئی ظالم کون ہے اور مظلوم کون ہے۔ اور انہیں 75 سال تک اگر ساݙے ایں وسیب کوں کچھ نہیں ݙتا تاں ہک صدی ٻئے وی آ ونڄن تاں انہیں نہیں کچھ کر۔ پاکستان دی سیاست ہݨ اتنی انہیں لوگیں نے گندی کر ݙتی ہے۔ ہک تاں اے کہ بالکل اپݨی جیب، اپݨا خاندان کولوں سوا انہیں دا کوئی مطمع نظر کوئی نہیں۔ ساریاں پارٹیاں تساں ݙیکھ گھنو، جتنے جنہیں کوں اساں الیکٹیبل آہدے ہیں، انہیں دی کوئی پارٹی کوئی نہیں۔ پیپلز پارٹی اچ او، نون اچ او، کاف اچ او، ملت اچ او، او انہیں دی ہر او پارٹی ہے جتھاں انہیں دا اپݨا مفاد ہے۔ میرے بھراؤ، میرے دوستو، اساں ایہا دعوت ݙیندے ودے ہیں کہ نوجوان، غریب، غیرت مند لوگ او جماعت اسلامی دا ساتھ ݙیوے اور تاں ہی تبدیلی آسی۔ اگر انہیں دوستیں کوں اگر اے انشاءاللہ اساں باور کرا سڳے تاں تبدیلی وی یقینی ہے، تبدیلی وی یقینی ہے۔ اوندی وجہ ہے کہ غریب اڄ بیدار ہے، اوکوں اچھے اور برے دی تمیز تھی ڳئی ہے۔ اساں جتھاں ویندے پئے ہیں، تساں جیہے نوجوان دوست والہانہ استقبال ایں ڳالھوں کریندے پئے ہن کہ او وی آہدن یار کوئی ایسا بندہ ہووے جیڑھا سارا جرات نال کھاݨ آلا ہووے۔ اور اساں انشاءاللہ جماعت اسلامی دے کارکن اے تہاݙے نال وعدہ کریندے ہیں اور پورے وسیب نال وعدہ کریندے ہیں، جتھاں ظلم زیادتی تھیسی اساں تہاݙے نال ہوسوں، تہاݙا پسینہ وہسی، اساں خون ݙیسوں۔ سراج الحق صاحب 27 کوں ماݨے امداݨے آندے پئن۔ تساں تمام دوست اور وسیب کوں اساں اے اپیل کریندے ہیں کہ اوں ݙیہاڑے 9، 9:30 وڄے ماݨے تشریف گھن آؤ، انہیں دا اساں استقبال وی کریسوں اور انہیں دیاں ڳالھیں وی سݨسوں۔ ٻہوں شکریہ، اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے۔ خوشحال پاکستان روڈ کارواں 26 کوں انشاءاللہ تعالیٰ وہوا کنے سویرے 10 وڄے سٹارٹ تھیسی، جیندی قیادت محترم امیر جماعت اسلامی سینیٹر سراج الحق صاحب کریسن۔ اور او 26 کوں شام دا ڈی جی خان پہنچسی اور اوندے نال نال انشاءاللہ تعالیٰ 27 کوں سویرے 9:30 وڄے، 9 وڄے کوٹ چھٹہ اور 9:30 وڄے استقبال تھیسی ماݨا امداݨی۔ اساں وسیب کنے، وسیب دے نوجوانیں کنے میں امید کرینداں کہ او اپݨے ایماندار، دیانتدار اور اسلامی تحریکیں دے قائد جناب سینیٹر سراج الحق دا والہانہ استقبال کریسن۔ اساݙے وسیب دی روایت ہے کہ اساں چنڳے بندے، کھرے بندے، سچے بندے دی اساں بھرپور انشاءاللہ استقبال وی کریسوں اور جرات نال چوک در چوک 9:30 وڄے انشاءاللہ تمام دوست ماݨے امداݨی اپݨے لیڈر جناب سینیٹر سراج الحق دا استقبال کریسوں۔ استقبال کیوں نہ کروں؟ کیونکہ او ݙو دفعہ وزیر خزانہ رہ ڳئن۔ الحمدللہ ثم الحمدللہ کہ وزارت ختم ہوݨ دے بعد نہ انہاں نے اپݨے بینک بیلنس اچ اضافہ کیتے، نہ انہاں نے گاڑیاں اچ اضافہ کیتے، نہ انہاں نے بنگلیاں اچ اضافہ کیتے، ہاں بلکہ جماعت اسلامی دے وقار اچ اضافہ کیتے، امت دے وقار اچ اضافہ کیتے کہ اقتدار اگر تساں کہیں غریب کوں، جرات مند کوں اور ایک مومن بندے کوں جیڑھے ویلے اقتدار اچ ݙیسو، الحمدللہ او کرپشن اور بددیانتی کنے پاک اور انشاءاللہ تعالیٰ پاکستان کوں ایک بہترین قیادت دی صورت اچ، بہترین معاشی صورتحال دے اندر پاکستان کوں گھن کر آ سڳدے۔ اگر اے کہ میں ہݨ یقین نال آکھساں کہ نوجوان ہݨ اپݨے قائد دا استقبال وی کرن اور اوندا ساتھ ݙیون۔ اللہ رب العزت میرے وسیب تے رحمتاں نازل فرماوے۔ وآخر دعوانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں امیر جماعت اسلامی مانا ہمدانی آپ سے مخاطب ہوں۔ میں آپ لوگوں کو یہ پیغام دینا چاہتا ہوں کہ امیر جماعت اسلامی پاکستان محترم سراج الحق صاحب 27 نومبر بروز سوموار کو خوشحال پاکستان روڈ کارواں کے سلسلے میں واہووا سے کوٹ مٹھن جائیں گے اور ہم مانا ہمدانی کے اندر 27 نومبر کو سوموار والے دن انشاءاللہ امت مسلمہ کے قائد سراج الحق صاحب کا بھرپور استقبال کریں گے۔ جیسا کہ آپ جانتے ہیں کہ مسئلہ فلسطین جو ہے، یہ نہ تو عرب کا مسئلہ ہے اور نہ ہی عجم کا مسئلہ ہے، یہ ہمارے ایمان کا مسئلہ ہے، یہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کا مسئلہ ہے۔ محترم سراج الحق صاحب اس مسئلے کو اجاگر کریں گے اور ہماری جو گورنمنٹ ہے اس کے اوپر دباؤ ڈالیں گے۔ وہ عوام کی صورت میں یہ دباؤ ہوگا کہ ہمیں جو ہے وہ دو ریاستی حل منظور نہیں ہے۔ اس کے بعد جو ہمارے وسیب کے جو مسائل ہیں، یہاں پہ پانی کا مسئلہ ہے، یہاں پر ٹرانسپورٹیشن کا مسئلہ ہے، یہاں پر انڈس ہائی وے کا مسئلہ ہے کہ یہاں پر آئے روز سینکڑوں کی تعداد میں حادثات ہو رہے ہیں۔ اور پہلے بھی یہ انڈس روڈ کا جو مسئلہ تھا، جو انڈس روڈ کارواں تھا، اس کے جو موجد بیٹھے ہوئے ہیں، جو ہمارے ایم پی اے کے امیدوار ہیں وحید بخش مخلص بھائی، انہوں نے کوٹ مٹھن راجن پور سے لے کر ڈی جی خان تک جو ہے یہ اویئرنیس پھیلائی تھی کہ اس روڈ کو جو ہے وہ ون وے کیا جائے، ڈبل کیا جائے، تاکہ حادثات کا تدارک کیا جا سکے۔ اس کے بعد ہم اپنے امیر محترم کا یہاں پر والہانہ استقبال کریں گے۔ میری ضلع ڈیرہ غازی خان کے غیور عوام اور نوجوانوں سے گزارش ہے کہ آپ بھرپور جو ہے وہ ان کا ساتھ دیں، سراج الحق صاحب کا، اور انشاءاللہ اس ملک کی تقدیر تب بدلے گی جب سراج الحق صاحب یا جماعت اسلامی کے ہاتھوں میں اقتدار ہوگا۔ یہاں پہ انشاءاللہ اگر جماعت اسلامی کی حکومت آئی تو ہم یہ علیحدہ صوبہ بھی بنائیں گے، جو صوبہ جنوبی پنجاب ہے انشاءاللہ۔ اور جہاں پہ جو بھی ہمارے لوکل ایشوز ہیں، تعلیم کا مسئلہ ہے، صحت کا مسئلہ ہے، انفراسٹرکچر کا مسئلہ ہے، وہ بھی انشاءاللہ ہماری جو ہے وہ پریفرنس ہے۔ ہم تعلیم کے بجٹ کو انشاءاللہ 5-6 فیصد کریں گے، صحت کے بجٹ کو بڑھائیں گے انشاءاللہ تعالیٰ۔ آپ دوستوں کا اور آپ لوگوں کا ساتھ چاہیے۔ والسلام۔